نزهن سخسرح قليل يكون فلاي سلا 45 متر لعل ديبكا تا دوم نبعلاون أبا خسرح ما ختعري أزي أشجاري نيرو جن بزي والحنت سجن بزي والحنت مسوات بزي والحنت ودات كن ود أخيلنا مالتي زي حدا بعبيو تي منفس أملاخ عفت بتخرسيان كم زلوا كرد عنا يخل كلايكا تنجبرو صعري بحيل أملاخ مالتي أب جبر ترى مالتي زي والحنت سجن كنسرحو خيلنا مالتي أبتي أو سراح تبدأ هز بهال بحكي أبز متكال سكافولدين مو سبارو عمترو زاكل أب ندادول كومو أزوري أنا يهلو بيت كريستيان كاني لين عصرت 3 متر زوريا سالساي كاني فلا بتي قللات ويك أدوم نملو أبزي تاسرح نمسرح أزيو تنقع زحتتن غزي زوسدن يروح ملون مخنياتو نحنا ابز سراح هزي مصنعتي تداليو تخكل اب تغبارو ግን ሰራተኛታት አዋፊርካ ቤናይ ምልሓት ቤናይ ሞያ ቤናይ አገባብ ክትስርሖም ክትክእናለካ ማለት እዩ ምክንያቱ እቲ ቀዳምነት ኣብ ስራሕ ዓለም ብፍላይ ኣብ ናይ ህንጻ ክትሰርሖ ዘለካ ጥንቃቄ ድሕነት ናይ ሰራተኛ እዩ ሴፍቲ ፈርስት ባህልዚ ምክንያቱ ሰራተኛታትካ ዓቂብካ ስራሕካ ኣሳለጦ ጌርካ ብሰላም ንሕሪት ክትምለስ ወይ ከዓ ዛዚሜን ክትብል እቲ ቀንዲ እዩ ምክንያቱ ሰራተኛታትና ኣብ ዘይሽግሮም ንኸይወጥቁ ካልእ ዘይሓሰብናዮ ብጎኖም ሽግር ንኸይመጻና እዚ በዳይ ነይሩ ክንብሎ ንኽእል منادق من لا بتخرستيان بخمزي ملوء بملوء تقريفو تحاتيبو كم بحدش تلسينون تقبيون مبزحتو منادق بأنه خوينو حالفو مأسرز خوون كانت كأب بطوبي تناديقو نزخلو نمقبار من كفلو زبل حنتو كما تزناي قدنيو أقوحتنا مقزاء سرحتنياتاتنا مخفال أزيبو زحوط عيتاتي حاتيتو ወርቃዊ ኢዮቤል ናይ ሓንቲ ቤተ ክርስቲያን
ብፍላይ ናይ ርእሰ ኣድባራት ናይ መላእ ሰበኻ በዓል በዚ ምኽንያት እዩ ከዓ እቲ ወጻኢታት ካብ መላእ ሰበኻ ቁምስናታት ካህናት ገዳማውያን ውፉያት ገበርቲ ሰናይ ካብ ዘይ ካቶሊካውያን ገበርቲ ሰናይ ከይተረፈ ዝተኣከበ እዩ በመጀመሪያ ንእግዚአብሔር አምላክ ነመስግን ነዚ 50 ዓመት ብጸጉኡ ዘሰነየና ንና ኺዳነ ምህረት ከዓ ነመስግና በአማድልነታ ነዚ ኣብዚ ዘብጽሐትና እዚ ናይ ወርቃዊ ኢዮቤል 50 ዓመት ምብዓል ናይ ብሓቂ ምስጋና ዝግብኦ እዩ ደጊመና አምላኽ መስግን ምዝ ናይ ምሕዳስ ናይ ቤተክርስቲያን እንድሕር ደኣ ርኢናዮ ከዓ ናይ ብሓቂ ምሕዳስ ዘድልዮ ዝነበረ እዩ ምክንያቱ ብክልተ መንገዲ ክንሪኦ ንኽእል መጀመርያ ብደጉኡ ብፍላይ እቲ መንደቁ ረሲሑ ካብ ምርሳሕ ዝሓለፈ ገሊኡ ወገናት ብፍላይ ጸሊሙ ኣብ ርእሲኡ እውን እቲ ብገለ ወገን እውን በቲ ናይ ዚንጎ ዝፈስስ ማይ ነይሩ ክረምቲ ቀጻሊ ይፈስስ ነይሩ ከምኡውን ዝተሰባበረ ናይ ሜትሮ ነይሩ ብብዝሒ ሕጅቡ ረጋቢቲ ኣትዋ ክንደይ ሽግር ይፈጥራልና ነይረን ስለዚ ببزح من قدتات كن ريو خلنا تبت غرسيان 5 ዓመት ተጓዒዙስ ትህንጹ ናይ ብሓቂ ምሕዳስ ዘድልዮ ኮይኑስ ነይሪ ኣብቲ ናይ ሃዋርያዊ ኣገልግሎትና ከዓ እቲ ኩነታት ናይቲ ቤተክርስቲያን ጽልዋ ነይሩ ወይ ምክንያቱ ከምታ ቀዲመ ዝበልክዎ ረጋቢት ቀጻል እንዳኣተዋ ጽልዋ ይገብራልና ነይረን يرسحوا أنا تبى تغرسيان عندنا كنفرة نبتي كبلا أبتنا يتصلوتن أبتنا يتصلوت أبتنا يكداسي سلز عجر جرانا نتصلوا نيرو برسيو بفلا يجن تناي ماي مفساس ناي ماي مسهر مز فوسز نوري نعو خنا تصري حد جزء مدب ناي مغصرياون كي تجبرست زحل استرفلو نيرو سلازي بوزح نجر تناي بتغرسيان محدث أدلايو زي محدث وخسون تي صلوا بتناي صلوتن بتناي هوريا وقبلتون زأكل صلوان يروح بحجزي كله تصافيفه أنا يبحكي صفوف كوينو خيد ملو تصفالوني ናይ
ናይ ቀደም ዚንጎ ተላዒሉ ብሓድሽ ተተኪኡ ገለ ሙራለን ቦሎፎነን ዚንጎን ተበላሹን ተበሲዑን ስለ ዘጸንሐ ከም ዝግባእ ተተኪኡ ስልማት ዘድልዮ ቦሎፎን ከዓ ተሰሊሙ محداس ناي بحقي ناي مندق
ናይ ዚንጎ ጥራይ ዘይኮነስ ናይ ቤትሮ እንደገና እውን ናይ ደወል እውን ብሓድሽ እዩ ተተኪኡ ዘሎ ብሰዓት ተሰማሚዑ ከም ዝደወል በዓል ተገይሩ እንደገና بعبيو ساعات زينة ورا بتخرجانون بربعة بوتا وجنات ساعات تغيرلو سلازي اتم حداس ناي بحق محداسي كولا غل